مجهي ڪل محمد علي جناح پر اياز لطيف پليجو چيخ چيخ ڪر رها ٿا، چيخ چيخ ڪهه رها ٿا، قادر مگسي ڪهه رها ٿا، جناب دوسري قوم پرست حضرات ڪهه رهي ٿي مولانا صاحب آپ آگي هو جائين ذرا سنڌ ڪي مالڪي ته ڪر اسان مري وياسي، اري شرم مگر تجھ ڪو نهين آتي، جڏهن امن جا پانڌيئڙا ڪشمور کان نڪتا، ڪنڌڪوٽ کان نڪتا، شڪارپور کان ٿيندا، سکر کان ٿيندا، خيرپور، نوشهرو، نوابشاهه، حيدرآباد، ٽنڊو محمد خان، ٺٽي، سجاول کان ٿيندا، اڄ تو اڄ هتڙي ڪراچيء پهتا، نه تنهنجو ڪارڪن هيو، نه تون هئين، اڪيلو ٻاڪاريوسين، سنڌ ڌرتيء جي لاء آواز اٿاريوسين، ياد رکجانء تنهنجي سياست، تنهنجي سياست. تنهنجي قوم پرستي، تنهنجا نعرا، تنهنجي سڀ پاليٽڪس ختم ٿي وئي آهي. سنڌ ثابت ڪيو آهي ته سنڌ ڪلهه سچل جي ڌرتي هئي، سنڌ ڪلهه ڀٽائي جي ڌرتي هئي، سنڌ ڪلهه امروٽي جي ڌرتي هئي ته اڄ هيء سنڌ سائين عبدالقيوم، سائين راشد محمود، سائين سراج احمد جي ڌرتي آهي. انشاء الله تعالي انهن جي سائي تلي هتي انقلاب آڻينداسين. ليڪن ٻڌجان راشد صاحب، هي اسان جي امن جي ٻولي ڪو نه سمجهندا، هي امن جي ٻولي ڪو نه سمجهندا. نيپال سڏي ٿو، بنگلاديش سڏي ٿو، اڄ دنيا سڏي پي ته هي اسان جي ووٽ جي ان ٺپي کي ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي ماني مان، هي ڪونه سمجهندا. اعلان ته ڪر، اعلان ته ڪر، وزير اعليٰ ڪن ڏئي ٻڌي ٿو تقرير کي، چند قدمن تي ويٺو آهي. هو ڪراچيء جي چٻ هت گورنر هائوس ۾ ويٺي اٿو، جيڪا سنڌ سان نمڪ کائي ڪري غداري ڪري پيو، ان کو بتلانا چاهتي هين، ياد رکنا انقلاب آ رها هي اور يه جمعيت لائي گي انشاء الله تمهاري گهرون سي تجهي گسيٽ ڪر باهر نڪالي گي وآخر دعوانا الحمدلله رب العالمين. هم مگر زڪي نهين هي هم.